نانا ابو ٻہوں ریڈیو سݨدے ہن۔ ہائے ہائے۔ انہاں دا ہک علیحدہ پراݨا ریڈیو ہوندا ہئی، او کاسیو دا۔ ہاں، جاپانی کاسیو دا، ہاں، بالکل۔ جیڑھے وݙے موٹے سیلف ہوندے ہن۔ جی، ایویں، ایویں۔ او ریڈیو ہوندا ہئی، تاں میرے نانا جان بڑے شوق دا سݨدے ہن۔ حالے وی انہاں کول ریڈیو موجود ہے۔ واہ۔ لیکن اے کہ ہݨ سݨن تھوڑا گھٹ تھی ڳئے، کیونکہ اڄ کل تاں بڑا ڈیجیٹل دا دور آ ڳیا۔ ڈیجیٹل دور آ ڳیا، بالکل۔ تھوڑا اپڈیٹ تھی چکا ہے۔ تاں میں وی بڑا شوق دا سݨدا ہاں۔ صحیح۔ پاکستان دے، میں اپݨے پاکستان یوٹیوبر دی ڳالھ کریساں، جی، جیڑھے ساݙے سینئرز ہن، میں ٻہوں عزت کرینداں، میرے استاد وی ہن، میں انہاں کوں ݙیکھ ݙیکھ کے میں اے سکھاں۔ جیویں کہ ساݙے پاکستانی ولاگر ہن پئے، ماشاءاللہ ٻہوں وݙے ولاگر ہن پئے۔ جی۔ مرو، مرو انہاں the channel ہے۔ ٹھیک ہے، مرو۔ تے ٻیا تیمور صلاح الدین۔ جی ہاں۔ مرو۔ تے بالکل، میں انہاں دا ویور ہاں تے ٻہوں وݙے ساݙے میں سمجھو استاد وی ہن پئے۔ تاں ݙوجھے نمبر تے تھی ڳیا کھجلی فیملی یوٹیوب چینل ہے، او ولاگر وی ہن تے روسٹ وغیرہ وی کریندے ہن۔ ٹھیک ہے، بالکل صحیح۔ تے ٻیا شامیر آواز، شبیر جعفری۔ ٹھیک ہے، شبیر جعفری۔ شبیر جعفری۔ اے ساݙے استاد، انہاں کوں ݙیکھ ݙیکھ کے اساں سکھے ہیں، تاں اے میرے فیورٹ وی ہن۔ تاں اس دوران خیر میرے کول موبائل کائنا ہوندا ہئی کیمرے والا، تے نہ ہی اس ٹائم ٹچ موبائل ہوندا، اس ٹائم ٹچ موبائل تاں کہیں دے کول ہووݨا غنیمت ہوندی ہئی۔ ٹھیک ہے۔ مطلب ٻہوں کم ہوندے ہن نا۔ ٹھیک ہے۔ چنڳے خاص بندیاں کول۔ اساں مطلب میں مڈل کلاس فیملی نال تعلق تاں اڄ ساݙے پروگرام دی پہلی جیڑھی خوبصورت ہستی ہن، پہلی خوبصورت جی جناب جیڑھی شخصیت ہن، او اڄ ساݙے سٹوڈیوز وچ مدعو ہن تے موجود ہن پیا۔ تاں اساں انہیں دے بے حد تھورائت ہیں کہ عید دے ساݙے تریجھے ݙیہاڑے کوں سوہݨا بݨاوݨ سانگے جناب او ساݙے پروگرام وچ ویلے تشریف فرما ہن اور بالکل پریشان تھیوݨ دی ضرورت کائنی، کیونکہ اتھاں آہدے بیٹھے دل کملا پریشان نہ ہویا کر۔ اور ایویں ہی ہے کہ آپ سارے سنگت جناب، میں انہاں کوں ہک دفعہ ݙسینداں، کیونکہ یوٹیوب دی دنیا جناب ہے جو اڄ کل کافی سروائیو کریندی پئی، اور اے او سڄݨ ہن جنہیں جناب ہے یوٹیوب دے وچ اپݨا ناں پیدا کیتے، خاص طور پہ سرائیکی زبان دے وچ۔ اور سرائیکی زبان دے وچ اکثر ساکوں جناب ہے جو تھوڑا جیہا اساں ݙیہدے ہیں کہ احساس کمتری دا شکار ہیں کہ اساں جناب یار سرائیکی کیوں الواؤں۔ اور ایویں ہی جلے میں اردو دے پروگرام شروع کیتے تاں میکوں سڄݨ آہدے ہن، یار سرائیکی والے پاسے ویندا پئیں، اللہ خیر کریسی۔ میں کہ بس ایویں ہی جناب ساݙے نال اڄ دی جیڑھی ہستی موجود ہن، آپ ہن جناب ویلھا منڈا، اور اے ویلھے ناں تاں رکھ گھندے نے مگر مصروف ݙاڈھے رہندے نے۔ بہرحال جی ساݙے نال ایں ویلے موجود ہن ساݙے پیارے سے بھرا محمد شہزاد عرف ویلھا منڈا۔ السلام علیکم and welcome to the show. وعلیکم السلام، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک ہے، تساں اپݨا حال ݙسو، تساں ٹھیک ہے؟ الحمدللہ سائیں، پہلے نمبر تے اساں تہاکوں اپݨی طرفوں پہلے تاں ابڑ غوطی عید مبارک ہے، لیکن ہݨ اصل عید مبارک۔ اصل عید مبارک۔ اچھا، ویسے ایندا کوئی شک کائنی کہ ابڑ غوط اور اصل والی جیڑھی عید مبارک ہے، پچھلے سال وی ایویں ہی راؤنڈ اباؤٹ ساکوں 10:30 وڄے ونڄ تے پتہ چلیا کہ عید ہے سویرے۔ جی۔ تاں ہݨ اے کہ بس گھنٹہ ودھے، اڳلے سال ول مزید ہک گھنٹہ ودھ ویسی۔ بس ایہو کجھ تھیسی، باقی تاں کوئی ڳالھ کائنی۔ بس ساݙی تاں طبیعت بݨ ڳئی، کیونکہ جلے اچانک چن چڑھے نا تے ساݙے کوں تاں ساری رات نیندر نہیں آئی۔ صحیح ہے۔ بس نیند، عید کوں اتنا خاص انجوائے کر نہیں سکا۔ نہیں، اچھا، پتہ کیا ہے، اساں او لوک ہیں جیڑھے نا اساں تیاری کوں مطلب مخصوص ٹائم تے ونڄ تے کرینے ہیں۔ بالکل۔ اساں سکول پڑھدے ہاسے، کالج ہاسے، یونیورسٹی ہاسے، تاں اوں ویلے وی ایہو عذاب ہئی کہ بھئی جݙݨ پیپر ہووے نا، رات کوں اساں کتاب چاوݨی اور کتاب چائی بیٹھے ہونے، کجھ ساݙے ایجھے سنگتی ہونے ہن، آہدن بھئی یار ڄلوں یار ٻاہر کجھ کھا پی آنے، ول آ تے ول پڑھ۔ جیلے واپس ولݨا ول آ تے سم پووݨا، سویرے ݙٹھا ویسی، جیلے ول کمرہ امتحان ونڄ تے بیٹھے ول جناب جو کھتی کھنیندے بیٹھے ہونے۔ سر کھنیندے بیٹھے۔ سر کھنیندے بیٹھے ہونے۔ تاں اتھاں وی ایویں ہے کہ اگر اساں اپݨے تیاریاں پہلے کر گھنوں، اگر اساں کپڑے پہلے سوا گھنوں، اساں اگر جتی شتی پہلے گھن گھنوں، یا بس وال شال اساں بݨوا گھنوں، تاں ول یقیناً چنڳا تھیسی۔ تہاݙی ڳالھ بجا ہے، لیکن ہے کہ تہاکوں اے پتہ ہے کہ ایڈوانس لاک ڈاؤن we لڳ ڳئی، جس وجہ توں کم ڈیلے تھی ڳئے لوکاں دے۔ میݙے اپݨے لوکاں نے، میں آکھاں، میݙے اپݨے۔ بالکل صحیح۔ اچھا، میں ساݙے کول لسنرز ہن جیڑھے کہ ٻاہر رہندے ہن، کجھ لسنرز ہن جیڑھے یو کے، دبئی توں ساکوں سݨدے ہن، اوندے وچ نا مطلب کجھ فیملیز ایجھیاں ہن جنہیں میکوں ݙسیا کہ اتھاں اساں رمضان توں پہلے چیزیں دی تیاری کر گھنے ہیں۔ یعنی کہ اگر اساں عید دی کوئی تیاری کجھ گھننی ہے تاں اساں رمضان توں پہلے گھن گھنسوں، اوں توں بعد جیڑھا ہے عید توں بعد، عید اتے ساکوں ٹینشن نہیں تھیندی۔ اور رمضان دی وی ایویں پہلے تیاری کریندے ہن کہ انہیں گھر دی صفائی توں لا تے جناب جو کھاݨے پکاوݨ تک، انہیں کوں پکا تے انہیں کوں سٹور کر تے رکھ ݙتا ویندے، تاکہ جناب جو روزہ نہ لڳے، ٹینشن نہ تھیوے۔ تاں ایویں ہے، اگر اساں پہلے چیزیں دی تیاری کریسوں تاں ول تقریباً مسئلہ کائنا تھیسن۔ باقی جیڑھا لاک ڈاؤن ہے، او لڳے چھی ست ݙیہاڑے پہلے۔ جی ہاں۔ ٹھیک ہے، اوں توں پہلے اگر تساں لڳا لیکن اتنے چنڳے اساں کوئی نہیں سے جو، مطلب اتنے لائق کائنی تاں وی سارے کم اساں ایڈوانس کر رکھوں۔ او جیویں تساں پہلے آہدے پئے نا، اتنے اساں واقعی آلسی وی ہیں، اساں اپݨی غلطی وی ایڈمٹ کرینے۔ بالکل صحیح۔ کہ اساں ہک ݙو وار ہی، مطلب، اساں آہدے سے پہلے ساری چیز کمپلیٹ کریسوں۔ ٹھیک ہے۔ اے ساݙی مسٹیک وی ہے۔ بالکل ٹھیک۔ بس باقی جو وی تھیا ٹھیک تھی ڳیا۔ ہاں، بس جیڑھا تھئے ٹھیک تھئے۔ بس کوئی مسئلہ نہیں۔ اچھا جی، اساں تہاکوں ہک دفعہ ولا، میں، میری پوری ٹیم اور ملتان پولیس ایف ایم 88 رچی آپ کوں ویلکم کریندے۔ اور اے جیڑھا عید دی تساں ساکوں مبارکباد ݙتی، اساں تہاکوں آہدے عید مبارک۔ خیر مبارک ہے سائیں۔ میں وی سارے تہاݙی ٹیم دا شکریہ ادا کرنا کہ میکوں اس لائق سمجھا ہوئے، تساں میکوں اپݨے اسٹوڈیو وچ انوائٹ کیتا ہوئے۔ میری اتنی اوقات کائنی، بس میں تاں رات اس کسے خوشی توں ستے ہی کائنی۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ اتنی وݙی سیلیبریٹی تساں، میکوں تساں، میݙے واسطے سیلیبریٹی ویسے۔ اچھا، اے جیڑھے میݙے رشتہ دار اتے میݙے گھر والے جیڑھے سݨدے ٻیٹھن، ذرا تھوڑا دھیان رکھیں۔ نہیں، نہیں سر، ٻہوں وݙی سیلیبریٹی۔ او تساں آکھے نا بھئی گھر دا۔ لیکن میں تہاݙی ڳالھ توں کہندا ونڄاں کہ گھر دا پیر چلھ دا چلھ دا وتا، او ڳالھ ہے۔ جتنے مرضی تھی ونڄو ٻاہر، ٻاہر عزت ہوندی ہے، گھر وہی رام۔ اچھا، میں جیلے ریڈیو سݨدا ہم، میکوں بڑے عرصے دے پہلے دی ڳالھ ہے، میں جیلے ریڈیو سݨدا ہم نا، اوں میݙا ابا حضور وی ٻہوں ریڈیو سݨدا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، جݙاں دا میں ریڈیو تے آیا، میݙے ابے آکھے، پتر، چھوڑ پرے، میں ریڈیو سݨنا نہیں بند کرݨے۔ ٹھیک ہے۔ اچھا، تہاݙا پہلے کوئی ایکسپیرینس ہے ریڈیو سݨݨ دا کݙیں؟ جی ہاں، بالکل۔ میݙے نانا ابو ٻہوں ریڈیو سݨدے ہن۔ ہائے ہائے۔ انہاں دا ہک علیحدہ پراݨا ریڈیو ہوندا ہئی، او کاسیو دا۔ ہاں، جاپانی کاسیو دا، ہاں، بالکل۔ جیڑھے وݙے موٹے سیلف ہوندے۔ جی، ایویں، ایویں۔ او ریڈیو ہوندا ہئی، تاں میݙے نانا جان بڑے شوق دا سݨدے ہن۔ حالے وی انہاں کول ریڈیو موجود ہے۔ لیکن اے کہ ہݨ سݨݨ تھوڑا گھٹ تھی ڳئے، کیونکہ اڄ کل تاں بڑا ڈیجیٹل دا دور آ ڳیا۔ ڈیجیٹل دور آ ڳیا، بالکل۔ تھوڑا اپڈیٹ تھی چکا ہے۔ تاں میں وی بڑا شوق دا سݨدا ہم۔ صحیح۔ لیکن جݙاں تھوڑا جیہا ڈیجیٹل ماحول ہے نا، تھوڑا جیہا موو تھی بس اساں وی وقت دے نال نال تھوڑا جیہا اپݨے آپ کوں اپ گریڈ کیتے، اساں وی تھوڑا جیہا ڈیجیٹل تھی ڳئے ہیں۔ بالکل۔ ٹھیک ہے، مطلب ریڈیو آ ڳئے ڈیجیٹل تھئے، تاں اساں اوندے نال فیس بک لائیو وی آ ڳئے ہیں، اوندے نال ویڈیو سیشنز وی اساں شروع کر ݙتے، تاکہ اوندے وچ جیڑھے لسنرز بعد ساکوں ݙیکھݨا چاہندے، کیونکہ ہر بندہ مصروف ہے نا سی۔ لائیو اینڈ ایکسکلوسیو اگر نہیں سݨ سڳدا تاں باقی ساکوں بعد وچ سݨ تے او جناب سݨ سڳدے۔ اوں توں بعد اساں ہک یاد دہانی واسطے وی رکھے نے چیز، تاکہ ساکوں مزید فائدہ تھیوے۔ اچھا، تساں ریڈیو دی ڳالھ کرے ٻیٹھے، میکوں ریڈیو دے نال بڑیاں ڳالھیں یاد آ ونڄن۔ جیویں کہ تساں مطلب ریڈیو دی ڳالھ کیتی، اوندے وچ تساں کہ بھئی وݙے ڳٹے پونے ہن، ٹھیک ہے؟ اونکوں تاں سیل اساں آہدے ہیں۔ اچھا، او اونکوں ول دھپ تے اساں چارج وی کر سڳدے ہاسے۔ یعنی کہ بھلے او تھیون یا نہ تھیون، مگر کڈھ کے تے ٻاہروں رکھݨے تاں چارج تھی او چارج تھی ونڄے۔ تھوڑے بہت کافی حد تک ویسے فرق پے ویندا ہے، میں خود یوز کیتا ہے۔ اگر او نہ تھیوے تے ول اساں اوندے سکہ کڈھ تے نا، جیڑھے ڳٹے خراب تھی ونڄن، اساں اوندے سکہ کڈھیا اور اوندے نال جناب جو چاک بݨا تے اساں بہت سارے سٹݨ والے کائنی سے، آخری دم تک۔ اساں تاں او لوگ ہیں بھئی اساں جناب جو ٹیوب برش کوں اساں نہیں سے چھوڑیندے۔ ہاں، او اگر ایہو تھی ونڄے تاں بعد وچ اساں اوکوں مطلب کہیں چیز کوں صاف کرݨ دے وچ استعمال کر گھندے ہیں۔ ہاں، بالکل صحیح ڳالھ، برش ہوندا ہے، بالکل ٹھیک ہے۔ داند صاف کرݨ۔ اچھا، چلو، اے بالکل ٹھیک ہے جی۔ اساں ہݨ ہک ڳاوݨ چلیندے پئے ہیں، اوندے بعد اساں ول مزید آ تے مزید گپ شپ کریسوں۔ ساݙے نال جناب راسو 3 وڄ تے 37 منٹ تھی ڳئے، اساں تہاݙے نال موجود ہیں ہݨ توں گھن تے ٹھیک 5 وڄے تک۔ ویسے میرا جیڑھا پروگرام ٹائمنگ ہوندے، ہوندے سی شام 7 توں گھن تے 9 یا ول 9 توں 11، مگر دوست پریشان تھئے بھئی اے اقبال کیویں آ ڳئے؟ تاں اے اقبال جناب ہے جو ایں اقبال دے آوݨ جناب ہے جو بہت ساری چیزاں دے مرہون منت ہے۔ بہرحال جی، ہک سوہݨے سے ڳاوݨ سݨنے اور اے ڳاوݨ اساں چلیسوں شہزاد بھائی دی پسند دا۔ ویسے میں پسند دے ڳاوݨ کائنی چلیندا لوکیں دے، مگر تہاݙی پسند دا ڳاوݨ چلیندا۔ جی، کیڑھا ڳاوݨ سݨنا چاہسو؟ میݙی پسند دا ذیشان روکھڑی میرا فیورٹ سنگر ہے۔ ٹھیک ہے۔ انہاں دا پرانا سانگ تاں کائنی، خیر نیو سانگ ہے۔ ہاں، ٹھیک ہے۔ کوئی روہی یاد کریندی ہے۔ کوئی روہی یاد کریندی ہے۔ چلو، میں اچھا کوئی ٻیا سوچی ٻیٹھا میں کہ شاید او تساں آکھسو۔ بہرحال کوئی ڳالھ نہیں جی، اساں کوئی روہی یاد کریندی ہے پروگرام شامل کریندے پئے جی۔ ذیشان خان روکھڑی دی۔ ویسے اساں ہک پروگرام وچ ݙو دفعہ گانے کائنی چلیندے ہک سنگر دے، مگر تہاݙی وجہ توں اساں فرسٹ ٹائم جوائن کیتا، میکوں تھوڑے قوانین ایسا ایسا پتہ لڳ ڳیا۔ بالکل ٹھیک ہے۔ اساں جی ہک سوہݨا جیہا ٹریک چلیندے پئے، ہک سݨنے واپس آندے پئے، کوئی روہی یاد کریندی ہے اور اے ہے ذیشان خان روکھڑی دی آواز اور اوندے بعد جناب شفاء اللہ خان روکھڑی، اے انہاں دا پہلا ٹریک ہے، اے تاں میں ݙس ݙیواں۔ جی، جی۔ ذیشان خان روکھڑی دا جیڑھا پہلا ڳاوݨ ہے، او ہے سی کوئی روہی یاد کریندی ہے۔ بالکل۔ اے سی 4 اگست 2017 کوں جناب اے جو آیا ہے اور اینکوں ڈائریکٹ کیتا ہے ساجد حسین چکو نے۔ تاں اینکوں ذرا سݨدے پئے جناب، اوندے بعد واپس آنے کیتے کہ نال ملتان پولیس ایف ایم 88.6 سݨدے سبھی سڄݨیں کوں اساں ہک دفعہ ولا آکھسوں عید دا تریجھا ݙیہاڑا مبارک۔ اور عید دا تحفہ سی اڄ تہاݙے واسطے گھن تے ٻیٹھے سی شہزاد بھائی اور شہزاد ویلا منڈا صاحب، welcome to the show again. اور میکوں اے ݙسیسو، جی، جی۔ سب توں پہلے کہ تساں جناب جو ساݙے سٹوڈیوز وچ اتھاں آئے وے، تاں تہاکوں آئیڈیا ہے کہ ریڈیو کیں طرح the set up ہوندا ہے؟ یعنی کہ ہک ڈبے دے وچ تاں اساں آندے پئے ہونے، یعنی کہ ٻاہر آواز تاں ویندی پئی ہوندی ہے، مگر اوں توں بعد تہاکوں آئیڈیا ہے کہ بھئی ساݙے سٹوڈیوز جناب جو کیویں ہوسی یا کیں طرح دا ہوسی؟ میݙے ذہن وچ آئیڈیا ہے کوئی تقریباً کوئی چار پنج کمریاں the set up ہوسی۔ ٹھیک ہے۔ ذہن وچ میرے سکیچ آئی پیا۔ ٹھیک ہے۔ وی چار پنج کمریاں the set up ہوسی تے اتھاں ویساں تے اوکوں ݙیکھساں۔ ٹھیک ہے۔ مطلب بڑا ایکسائٹمنٹ ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ لیکن اتھاں جلے آیا تاں ماحول نیٹ اینڈ کلین اور ایک چھوٹے جیہے کمرے دے وچ چھوٹا جیہا سیٹ اپ تے خوبصورت انسان بیٹھے۔ چھوٹے جیہے ریڈیو دے وچ چھوٹا جیہا بندہ ہوندے۔ اتھاں تھوڑا اپوزٹ ہے پیا، اتھاں چھوٹے جیہے کمرے دے وچ چھوٹے جیہے سیٹ اپ تے ایک بہت خوبصورت جیہا انسان بیٹھے تھیا۔ ݙیکھ کے تے اساں تاں پہلے اوکوں پریشان تھی ڳئے کہ اتنا اتھاں خوبصورت تے اساں ہݨ ڳولیندے ودے ہیں سر اقبال نوناری صاحب کنوں۔ میں کہندے جیلے تہاݙے کول پڄے تساں آپ ہی تاں پہلے اساں انج دنگ رہ ڳئے۔ ٹھیک ہے۔ گلاس پاݨی دا پیتے سے، پچھے ہوش ہے ساکوں۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ اللہ پاک تہاکوں بہت زیادہ حسن ݙتا، جیویں تہاݙی پیاری آواز ہے، تاں ماشاءاللہ تساں ݙیکھݨ دے وی بہت زیادہ خوبصورت ہیوے۔ تاں جیڑھے لسنر سݨدے پئن، پتہ کیا ہے؟ جی، جی۔ ڳالھ اے ہوندی کہ جیڑھے اتھاں ساݙے مہمان آندے یا ساݙے آر جیز جنہاں نال اساں کمبائن پروگرام کریندے نا، انہاں نال میری ہوندی ڈیل۔ ڈیل اے ہوندی کہ بھئی کاکا توں میری تعریف کریسیں، میں تیری تعریف کریساں۔ ٹھیک ہے۔ اچھا، واللہ اڄ میری تاں جی کوئی تہاݙے ڈیل فی الحال تاں کائنی فی الحال تاں ڈیل کائنی تھئی۔ بہرحال چلو، بہت شکریہ، تہاݙی محبت ہے جو تہاکوں نہیں، یقین منو، میں کوئی اے پالش نہیں لیندا پیا، سرائیکی، جیویں پیور سرائیکی اکھیندے نا، پیا پالش لئی بیٹھا یا خوشامد کرانا بیٹھا، میں ریئل ڳالھ کرنا پیا، ماشاءاللہ تساں اے او چونا ہے جیڑھا پاݨ والا لینا ہے؟ نہیں، اے پشت ہے، نہیں، نہیں، اوریجنل میں ریئلٹی۔ میں جیڑھے لسنر میرے سݨدے بیٹھن تاں میں انہاں کوں ریکویسٹ کرساں کہ ہک واری تہاکوں ملسن لائیو لازمی۔ ہک وار ملسن تاں ول او خود جیڑھا نا ڈیسائیڈ کرسن۔ نہیں، تساں اے نہ آکھو بھئی ہک ݙینہہ ملسن، ملݨ والی لسنرز دے نال جیڑھی انٹریکشن ہے او ٻہوں گھٹ رہندی ہے۔ اور کتھے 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 مطلب جیڑھا نا آ ونڄے، مطلب جیویں تہاݙے کن آئے ہیں یا کہیں ٻئے بھائی کن ڳئے ہوں کہ یار، اے فلانا تہاݙا سݨݨ والا ہے، اے ریڈیو سݨدے۔ اوں طرح the interaction تھی ویندی ہے۔ باقی اساں گیدرنگ کیونکہ کرونا دی وجہ توں کم کیتی ہوئی ہے، اتھاں جیڑھے ایونٹس وغیرہ ہن او بالکل بند ہن پئے، تاکہ اگر ایونٹس ہوون نا تاں ول لسنرز وغیرہ آندے رہندے۔ تاں ایں حوالے نال کݙیں ول نصیب بݨیا۔ جݙاں نصیب بݨسی، ملسن تاں انہاں کوں لڳسی کہ شہزاد عروج کوں زوال ہوندے، آخر ٻڈھݨا تھیوݨے، جھریاں آوݨے۔ فی الحال تاں عروج ہے نا سئیں۔ اللہ پاک تہاݙے عروج کوں سدا سلامت رکھے۔ فی الحال عروج دا جیڑھا سلسلہ ہے او تقریباً ہݨ پچھواں تھیندا پئے۔ نہیں، فی الحال تہاݙا عروج ٻڈھیپے والے پاسے پندھ کریندے پئے ہیں، ہݨ 50 سال کنے ٹپے بیٹھے ہیں، تساں سارے ٻالیں والی ڳالھ ہے۔ اے تساں جسٹ نا ویور کوں چکمہ ݙیندے بیٹھے۔ ماشاءاللہ تساں، میں ویور کوں آکھساں کہ بھئی ساݙے جیڑھے نا نوناری صاحب 20 سال توں وی کم دے لڳدن، ایویں چھوکرے، کولے چھوکرے لڳدن۔ ماشاءاللہ، اللہ پاک تہاکوں لمبی عمر ݙیوے، جوانیاں ماݨو، ایویں عروج سدا رہو۔ یوٹیوب the plate form ہے جی، جتھاں اساں کوئی طرح دے الفاظ لا سڳدے ہیں۔ ریڈیو تے نا سب کجھ چیزاں سینسر کرݨیاں پوندیاں۔ نہیں، نہیں، اے سینسر دے وچ ہی نہیں پیا، مطلب تساں اے سرائیکی، پیور سرائیکی دا لفظ ہے۔ اگر ایکوں اساں پازیٹیو گھنوں تاں پازیٹیو ہی۔ ہاں، پازیٹیو ہے، بالکل پازیٹیو۔ اے ساݙے مائنڈ تے ڈیپینڈ کریندا ہے۔ ایندے وچ کوئی او چیز کائنی۔ لیکن اے ساݙے سوچݨ تے پیا، رخ ݙتی ونڄو۔ کلیئر، ساؤنڈ کلیئر ہے جی۔ اچھا جی، شہزاد بھائی، اساں جناب تھوڑا جیہا تہاݙے پندھ والے پاسے آندے ہیں، کیونکہ میں سمجھدا کہ بھئی ہک سرائیکی کلچر دا بندہ اور بالکل پیور دیہات وچ بیٹھا ہویا اور اتھاں آ تے جناب ہے جو او اگر اساں پہلے سوچیندے ہاسے کہ یار مطلب کیویں اپروچ تھیندی ہے لوکیں دی نا، مطلب بھئی آہدن نا کہ ہک بندہ ہک جا بیٹھے اور میکوں یاد ہے کہ ساݙے گھر والے دے وچ کجھ ایجھے بندے ہن جیڑھے نا سعودیہ ہوندے ہن تے اساں فون کریندے ہاسے، اوں ویلے ہک انٹرنیٹ دا ہک ایجھا طریقہ ہئی کہ اساں ہک انٹینا لیندے ہاسے بڑا اچا، اوندے نال اسی ہک ڈیوائس کنیکٹ کریندے ہاسے لیپ ٹاپ نال، اتھوں جناب اساں کال کریندے ہاسے، او وی بڑی اڑ اڑ تے تھیندی ہئی۔ تے اوندے وچ نا کہیں سڄݨ نے فون کرݨا ہووے تاں حال حال مچ ہوندی کہ ہائے سئیں بندہ ویڈیو تے، مطلب بندہ سامݨے آ ویندے۔ ٹھیک ہے، ہݨ اے ہے بھئی تساں تقریباً کوئی 20، 25 بندے کٹھے تھی ٻہندے۔ ہاں، 20، 25 بندے، بالکل۔ ݙیکھݨ the excitement ہوندی کہ تھیندی کیویں۔ بالکل ایویں۔ اور جیڑھا عید دے خاص طور تے ݙیہاڑے اوندے اتے نا انٹرنیٹ ہوندا ہی کائنا ہئی۔ مزے دی ڳالھ کہ اوندے اتے کافی مونجھاں ہوندین۔ بہرحال، ڳالھ دا اے مقصد ہے کہ تساں اتھاں دیہات وچ بیٹھے ہوئے ہک جا دے اتے، اتھوں تساں آ تے جناب ہے جو ہک ویڈیو بݨائی اور ویڈیو دے بعد تساں جناب ہے جو ہک یوٹیوب تے پاتی ہک پلیٹ فارم دے اتے، اوندے بعد تہاکوں ہزاراں لکھاں لوکیں نے تہاکوں جناب ملینز وچ ویوز تہاݙی ویڈیوز تے ہوندن۔ تاں میں تہاݙے کنے پچھݨا کہ ہک بیکورڈ ایریا دے وچ رہندے ہوئے، یقیناً مطلب تساں آکھ سڳدے ہو اللہ سئیں عزت جتھاں وی ݙیوے، او چاہے کہیں جا وی ہووے بندہ عزت مل ویندی ہے۔ تساں جیڑھا اے یوٹیوب دا سفر ہے، اے یوٹیوب دا سفر تساں شروع کݙاں کنے کیتا؟ اے شروع میں کیتا سر تقریباً 2015-16 کنے، ایگزیکٹ ڈیٹ تاں یاد کوئی نہیں۔ جنون تاں میکوں سٹارٹ the ہی، بچپن دا ہی پیا۔ خیر، اس ٹائم وی میرا بچپن ہی 2015-16 دے وچ۔ تاں اس ٹائم میکوں جنون ہوندا ہی، شوق ہوندا ہی بس ویڈیوگرافی دا نا۔ ویڈیوگرافی دا، ٹھیک ہے۔ ویڈیوگرافی دا۔ تاں اس دوران خیر میرے کول موبائل کائنا ہوندا ہی کیمرے والا، تے نہ ہی اس ٹائم ٹچ موبائل ہوندا، اس ٹائم ٹچ موبائل تاں کہیں دے کول ہووݨا غنیمت ہوندی ہی۔ ٹھیک ہے۔ مطلب ٻہوں کم ہوندے ہن نا۔ ٹھیک ہے۔ چنڳے خاص بندیاں کول۔ اساں مطلب میں مڈل کلاس فیملی نال تعلق رکھدا۔ مطلب سمبین وی ہووے ہا کہیں کنے، اگر اوندے کنے، کہیں کنے او ہک چھوٹا جیہا جیڑھا نوکیا دا او وی ہووے ہا، تاں آہدن سے وݙی ڳالھ ہے۔ یعنی کہ او جیڑھی اوندی ٹون وڄدی ہئی تاں او سݨ تے یار اے نوکیا دا موبائل رکھیا۔ نوکیا دا موبائل ہے، بالکل۔ اچھا، اوندے بعد ول سمبین موبائل آ ڳئے، سمبین وچ نا انٹرنیٹ چلدا ہئی، مگر او چائنا موبائل دی نسبت ٻہوں اچھا چلدا ہئی۔ میکوں یاد ہے اساں جیڑھا نا سکول دے وچ ٻہہ تے، انٹرنیٹ دے اتے نا، میں کرکٹ بڑا ݙیہدا ہم، شوق ہے میکوں، اساں شاہد آفریدی دیاں تصویراں منگویندے ہاسے اور تصویر کوں لوڈ تھیندے تے 5 منٹ لڳ ویندے۔ 5 منٹ لڳ ویندے۔ اور او تصویر کڈھ تے اساں فخر نال لکھیندے ہاسے، سئیں اے ݙیکھو، اساں ڈاؤن لوڈ کیتی ٻیٹھے۔ ڈاؤن لوڈ کیتی ٻیٹھے۔ بڑا فخر تھیندا ہے۔ اچھا، اے 2014 دی ڳالھ ہے، 2014 پھر تساں 2014 چ میں ایکوں شروع کیتا۔ ٹھیک ہے۔ میں اس ٹائم یوٹیوب دا میکوں کوئی خاص ایکسپیرینس کوئی نہیں، نہ ہی میکوں پتہ ہے بھئی یوٹیوب ہوندا کیا ہے، پلیٹ فارم کیا ہے۔ تے میں اس ٹائم نواں نواں فیس بک ہی وائرل ہوندا ہئی، تے ساکوں بس فیس بک دا پتہ ہوندا ہئی، تے بس اس ٹائم میری ہک چھوٹی جہی I D ہوندی ہئی۔ ٹھیک ہے۔ بس فیس بک دی I D توں ساری رات سکرول کرݨا، لوکاں دیاں تصویراں ݙیکھݨا، اپݨیاں وی بݨاوݨا، بس جیڑھی حالت اچ ہووݨا، بس پکچراں بݨاوݨا تے اپلوڈ کرݨا۔ بس ہک جنون ہوندا ہئی، کوئی شوق دا کوئی آہدے نہیں، کوئی نہ فائدہ ہوندا نہ نقصان، بس ایویں چلݨا ہے بس۔ اچھا، مطلب اوں ویلے تہاکوں بالکل آئیڈیا کائنا ہئی کہ آوݨ والے وقت وچ ونڄ تے اے اتنا مطلب اے اچھا بݨسی پلیٹ فارم کہ اوندے نال اساں جیڑھا نا کہ اپݨی زندگی کوں تھوڑا جیہا مزید لگژری بݨا سڳدے ہیں، مزید اچھا بݨا سڳدے ہیں۔ میݙا ذہن ہی کم نہ کریندا، میری سوچ اے تک نہ ویندی۔ بالکل صحیح۔ لوکاں دی سوچ تاں او تک ویندی، ساݙی سوچ او تک نہیں ویندی۔ ٹھیک ہے، بالکل صحیح۔ آپ تک دور دی ڳالھ ہے اپݨا۔ تاں خیر، اتھاں میں فیس بک تے تقریباً 2016 تک میں وقت ضائع کیتا۔ میݙا ہک دوست ہئی پیا، ٻہوں اچھا دوست ہئی پیا، اوندی مہربانی نال اوندے نال چیٹ تھیندی پئی۔ میں آکھیا، یار شہزاد، توں ایویں اکثر ٹائم ویسٹ کرنا فیس بک تے، میکوں پتہ تیکوں شوق ہے پیا، لیکن ہک توں یوٹیوب جوائن کر، تیکوں اگر ایں کم دا کوئی فائدہ وی تھیوے۔ ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں۔ میں ولا یوٹیوب پچھا بھئی یوٹیوب ہک کیا چیز ہے، تاں اے کیویں کم کریندا ہے تے اے کیا سین کیا ہے۔ اس ٹائم ولا قسمتی نال، بدقسمتی نال ساݙے پاکستان یوٹیوب بین ہو ڳیا، شاید تہاکوں یاد ہووے۔ جی، جی، جی۔ او کوئی مطلب کوئی مواد اینجھا بھیجا سی، یوٹیوب بین کر ݙتا ڳیا 4-5 سالاں واسطے۔ تے او بین ہوندے تے اس ٹائم VPN لا کے میکوں انہیں چلاوݨا سکھایا۔ بالکل پتہ کائنی، میں اتنا خاص ماہر وی کوئی نہ، میری انگلش وی کمزور ہئی اس ٹائم، ہݨ چلو کجھ بہتر تھی ڳئی کجھ۔ تاں ول میں یوٹیوب جوائن کیتا تاں انہیں میکوں ݙسا کہ یار اتھاں ویڈیو پیسیں تے تیکوں پیسے ملسن۔ میں سݨی تاں سہی، لیکن ہک دوست دا منہ رکھدے ہوئے اوندے منہ تے نہ آکھیا کہ یار کوئی یار او کوڑ مریندا پئے جیڑھا منݨ دی کائنی۔ صحیح ڳالھ ہے۔ اور اے منݨ دا واقعی کائنا۔ اساں ویب سائٹ توں لے بݨدے ہیں، ویب سائٹ اتے جیڑھا نا ایڈسینس لڳدے، اوندے بعد پیسے آندے۔ کہیں کوں اگر آکھو، واہ واہ، اللہ دا بندہ، اساں حج بݨوائی کھڑے ہیں، تساں گھر ٻہہ تے پیسے کما۔ پیسے کماوے تاں ہر کوئی نہ کماوے، مطلب اچھی ڳالھ ہی میکوں سݨوا ݙیندے۔ بالکل ٹھیک۔ لیکن میرا ٻہوں پیارا دوست ہے، میں اوندے صرف منہ رکھ ڳیم کہ یار بس ٹھیک ہے، جیویں آہدا پئے چلو۔ توں جیویں آہدا پئے ٹھیک ہے۔ ٹھیک ہے سر۔ میں ول خیر کم جنون جو ہوندے کہ یار میں چلو فیس بک تے ورک کرنے، ایندے اتے وی یار اپݨا ہک چینل بݨا گھنوں۔ ایندے اتے میکوں فالوورز دا شوق ہوندا ہے کہ یار میرے اتھاں فالوور اچھے ہوون، اتھاں فالوور، مطلب ہر پلیٹ فارم تے اپݨا فالوور بݨاوݨ دا شوق ہوندا ہے۔ تاں خیر میں اوکوں وی جوائن کر گھدا، تاں ورک کریندا رہیم، 2 سال تقریباً میں ورک کیتا۔ کوئی منزل دا پتہ کوئی نہ ہوندا، کوئی ٹارگیٹ the پتہ کوئی نہ ہوندا، کوئی کیٹیگری دا پتہ کوئی نہ ہوندا، بس ایویں ہی بس لڳا رہوݨا، بس اپݨا جنون شوق پورا کرݨا۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، اے 2014 دا سلسلہ ہے، اوندے بعد تساں کجھ شروع کیتا ایں طریقے نال۔ اچھا، ایندے وچ نا ہک چیز میکوں ݙسیسو، تساں اوں توں پہلے تہاکوں یوٹیوب the idea ہئی، یعنی کہ یوٹیوب تے کݙہیں کہیں دی ویڈیو ݙٹھی ہے تساں؟ یوٹیوب تاں اس ٹائم بین ہوندا ہے نا، اس وجہ توں یوٹیوب نظر اچ کوئی نہ۔ اڄ کل دے جیڑھے موبائل اینڈرائیڈ آندے پئے، انہاں اچ انسٹال آندی پئی اپلیکیشن یوٹیوب دی۔ پہلے اس ٹائم ٻہوں کم ہوندی۔ تاں بین ہوݨ دی وجہ توں بس ساکوں ایندی کوئی آئیڈیا کوئی نہیں۔ بالکل ٹھیک ہے۔ پہلی ویڈیو یوٹیوب تے کیڑھی پاتی ہاوے؟ پہلی ویڈیو میں اپݨے گاؤں دی پاتی ہئی۔ اتھوں ایویں بس بݨا کے۔ اچھا، یوٹیوب دے اتے 2014 دے تساں ہی وے، آہدن سئیں یوٹیوب جیڑھا نا مستقل مزاجی منگدے، یعنی کہ تساں اگر مسلسل تساں چیزوں کوں اتھاں بھیجیندے رہندے ہو تو ول تساں جیڑھا نا کوئی نہ کوئی تہاݙی ویڈیو پک تھیندی ہے۔ تو تہاݙی پہلی جیڑھی وائرل ویڈیو ہوئی، او پک جݙݨ تھئی ہئی، اوندا ذرا میکوں سین ݙسیسو کہ تہاݙی او وائرل ویڈیو تھئی تے اوندے چ او خوشی دا کیا رجحان ہئی، اوندے چ لوکیں دا کیا رجحان ہئی، اوں حوالے نال ذرا میکوں ذرا اپݨے شیئر کریسو۔ جی، بالکل سر، 2 سالاں بعد میری فرسٹ ویڈیو وائرل تھئی، میری ہک رکشے والے، اگر میرے کوئی ویور میرے سݨدے پئن، لسنر اتھاں سݨدے پئن آڈیو تے میکوں، اگر میرے کوئی ویور ہن تاں انہاں کوں پتہ لڳ ویسی میں کیڑھی ویڈیو دی ڳالھ کریندا پیاں، میرے چینل دی وائرل ویڈیو چ وی شامل ہے۔ رکشے والے ہک ویڈیو ہے، رکشہ پل توں ٹپدا پیا۔ میں ݙٹھی ویڈیو، بالکل ٹھیک ہے۔ خالی پل، ایویں پل ٹپاوݨ مطلب اے نارملی کائنی، او پل وی بڑی خطرناک جئی ہئی۔ تے ول او رکشہ جیڑھا او وی نارمل کائنی، کافی لوڈ والا رکشہ ہئی تے اس ٹپاوݨا مطلب کافی مشکل کم ہے نا۔ بالکل صحیح۔ اس دی میں ویڈیو بݨائی ہئی، میرے گاؤں دے اندر کافی میرے دوستاں دے چٹکلے وی ہن، جس وجہ توں میری ویڈیو بہت زیادہ وائرل تھئی، ملین ٹچ کیتا انہیں۔ یوٹیوب تے 1 ملین کوں ٹچ کیتا، فیس بک تے او 4-5 ملین کوں ٹچ کر ڳئی۔ تاں میرے تاں ہوش ہی اݙ ڳئے کہ یار، کیا او مزے دی ڳالھ ہے کہ ویڈیو سرائیکی اچ آئی پئی ہو۔ مطلب کہ سرائیکی دا اوں ویلے رجحان کائنی سرائیکی دا کہ بھئی اتنا سلسلہ تھیسی۔ مطلب میں بڑا حیران تھیم کہ یار میکوں سرائیکی اچ اتنا اچھا رسپانس ملا ہے۔ میکوں صرف سرائیکی والیاں نہ رسپانس ݙتا، میکوں پنجابی لینگویج، سندھی لینگویج، میں آہداں کہ جتنا لینگویجز ہن، جنہاں کوں سمجھ آندی ہے نا، انہاں میری سرائیکی کوں سݨا۔ تاں اس توں بعد میری انرجی جیڑھا لیول تھوڑا ودھ ڳیا کہ شہزاد کم کرݨا تاں سرائیکی اچ کرݨا، کیونکہ میکوں شروع توں وی سرائیکی ٻولݨا یا سرائیکی سݨنا اچھا لڳدا ہے۔ تاں میں اس وجہ توں جیڑھا نا اوکوں سرائیکی اچ ہی ول انرجی لیول میرا قدرتی ودھ ڳیا، تاں ول میں ورک کرݨا سٹارٹ کر ݙتا۔ بس پچھے میکوں سمجھ لڳی، اوں توں بعد قدرتی ولا مونیٹائزیشن وی فیس بک دا، او سوری، یوٹیوب دا آن تھی ڳیا۔ آن تھی ڳیا۔ ول اݙوں میکوں کوئی پیسے وی ذرا آوݨ لڳ ڳئے، میکوں پتہ لڳا کہ یار واقعی ریئل ہے، بھئی جیڑھے میں پہلی وار پیسے آہدا ٹھیک ہے جوان۔ بندہ آہدا ٹھیک ہے۔ تے پچھے خیر میں دلی دلی شرمندہ تھیم بھئی میں اس ٹائم ایندے بارے کیا سوچیندا پیام، تے خیر اوکوں تاں نہ ݙسیا، جے اڄ سݨدا ٻیٹھا تاں او کنفرم تھی ڳئی ہوسی ڳالھ۔ تاں خیر اوں توں بعد پچھے میں ریگولر کم کرݨا سٹارٹ کیتا۔ ٹھیک ہے۔ تے اڄ تک ہی ریگولر آندا پیا۔ Very nice. اچھا شہزاد بھائی، ہک چیز اے ہے کہ پہلے ایویں ہوندے کہ جیڑھے تساں کجھ نہیں وے ہوندے، اوہ تہاݙے اپݨے وی آہدن یار، کون؟ بالکل۔ کون شہزاد یا کون اقبال؟ اچھا، جیڑھے ویلے تساں کجھ بݨ ویندے وے، اوں توں بعد اگر تساں کجھ وی نہیں وے لڳدے ہوندے، یعنی کہ اگر میرا کوئی دور دا رشتہ دار ہے، آکھسی یار میرا تاں بھرا لڳدے۔ او ساݙا رشتہ دار ہے، ساݙا او سکا ہے۔ اے جی ایکسپیرینس ہے؟ اے بالکل تہاݙی ڳالھ تاں میں ادھ ٹوکے جو میں اے ایکسپیرینس آلریڈی میرے نال تھی چکا ہے۔ ٹھیک ہے۔ جیڑھے، میں کہیں دا نام مینشن نہ کریساں۔ نہ، بالکل نہیں، بالکل نہیں، غلط۔ مطلب انج کجھ ہن جیڑھے مطلب سلام کرݨا وی مناسب نہ سمجھدے ہن، تے او بعد وچ جیلے الحمدللہ اللہ پاک نے عزت ݙتی تاں او وی ہݨ مطلب اکھیندن کہ یار شہزاد ساݙا سکا ہے یا ساݙا رشتہ دار ہے۔ ہاں، شہزاد ساݙا سکا ہے۔ اڄ تک میں انہاں کوں منہ تے وی کݙاہیں نہیں جتے، لیکن اے کہ صرف دل شیشہ ہوندا ہر بندے دے، میکوں دل شیشہ تھی ویندا کہ یار، اے چیز جیڑھا نا، اے پہلے انج کوئی نہیں، اے رسپانس پہلے انج کوئی نہیں۔ ول ہی ڳالھ اتے نا، مجاہد منصور صاحب نے آکھے، ہک ݙینہہ ہوسی، ہک ݙینہہ ہوسی، میرا دعویٰ ہے سرکاراں نوں میں یاد آساں۔ آؤ اسی ڳالھ تے سݨدے پئے ہیں، ہک ݙینہہ ہوسی میرا دعویٰ ہے سرکاراں نوں میں یاد آساں۔ اوں دے بعد واپس آندے پئے، کتھیں کنا ویسو ساݙے نال رہسو، کیونکہ میوزک بریک ہوݨا لازمی ہے اور میوزک دے دوران جناب تساں اینکوں انجوائے کریسو، سوہݨے جیہے گاوݨ کوں۔ ہک ݙینہہ ہوسی میرا دعویٰ ہے سرکاراں نوں میں یاد آساں۔ پا سوچ دے سیہڑے ساہ میݙے، میݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندا۔ پا سوچ دے سیہڑے ساہ میݙے، میݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندا۔ ہئی جوڑ تاں جوڑی جڑدی ہئی، کر جوڑ بے جوڑ تے نہ ویندا۔ لا ٹھوکر کچ دے تھاویں کوں، جیویں تروڑس تروڑ تے نہ ویندا۔ ہئی امرت بے شک رس پوندا، میݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ ہئی امرت بے شک رس پوندا، میݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ Welcome back to the show. ہک دفعہ ولا تہاکوں ویلکم کرینے جناب، اساں ایں ویلے موجود ہیں جناب شہزاد بھائی دے نال، گپ شپ تھیندی پئی ہے۔ اور جناب اے جو امید ہے کہ گپ شپ دا سلسلہ ایویں جاری ساری۔ اگر تساں وی کوئی سوال پچھݨا چاہندے وے تاں یقیناً پچھ سکدے وے۔ او فلٹر تھی تے پہلے میرے تک آسی، اتھوں فلٹر تھیسی ول اڳاں ویسی۔ یعنی کہ او سوال اگر پچھݨ دا ہوسی تاں ول میں یقیناً پچھساں۔ اچھا شہزاد بھائی، اساں تہاݙے والے پاسے آندے پئے ہیں جی۔ اساں کیونکہ عید دا تریجھا ݙیہاڑا ہے اور میں تہاݙے کنے پچھساں کہ شہزاد، یعنی کہ ویلا منڈا جیڑھا ہے، اپݨی عید کوں کیویں منیندے؟ یعنی کہ بینگ اے سیلیبرٹی، یقیناً تساں یوٹیوب تے ݙکھیندے وی ہوسو دوستیں کوں، مگر ساݙی جیڑھی آڈینس ہے، جیڑھے ساݙے لسنرز ہن، جیڑھے ساݙے سݨݨ والے ہن پئے، انہیں کوں ݙساوݨا ہے اساں کہ تساں جناب ہے جو شہزاد ویلا منڈا، بینگ اے یوٹیوبر، اپݨی عید کوں کیویں منیندے؟ عید کوں؟ عید دا پہلا ݙیہاڑا۔ مطلب تساں میکوں سمجھاؤ، میری مصروفیات پچھݨا چاہندے پئے وے؟ ہاں، عید دا جیڑھا مناوݨ دا جیڑھا مصروفیات ہے کیا ہے؟ جیویں کہ اگر میرے کنے کوئی پچھدے، میں تاں سم تے گزاری۔ بالکل، بالکل۔ تے او میں پچھدا پیاں کہ شہزاد جناب ہر بندے دے ہک نا کیٹیگری ہوندی ہے، کم کار، تہاݙا کم کار جیڑھا نا، تہاکوں انہاں ݙیہاڑے چھٹیاں مل ویندے۔ جیڑھا میرا کیٹیگری ہے نا یوٹیوب دی، ولا یوٹیوب دے وچ کیٹیگری ہے میری ولاگنگ دی۔ ٹھیک ہے۔ تاں ولاگنگ اینجھی کیٹیگری ہے، اے اینجھے ایونٹس تے نا، ایندے چ بندے دی مصروفیات ودھ ویندی ہے۔ حالانکہ نارمل بندہ چھٹیاں چ ہوندا ہے، ایزی تھی ویندا ہے، فیملی کوں ٹائم ݙیندا ہے، تے میرا اے بالکل اپوزٹ ہے پیا۔ تاں میں انہاں ݙیہاڑاں چ زیادہ مصروف تھی وینا۔ اڳے میرے چینل اتے ویڈیو آندی ہے، ہر ہک ݙیہاڑ چھوڑ کے ولدی ݙیہاڑ ویڈیو۔ میں ریلیکس اپ، میرے ہک روٹین بݨی ہوئی، ہک سسٹم بݨا ہویا، میں ریکارڈ کرنا ایزیلی، ایڈٹ کرنا ایزیلی، پوسٹنگ کر ݙینا۔ لیکن انہاں ݙیہاڑاں چ میں جݙݨ دی عید سٹارٹ تھئی ہے، لگاتار ڈیلی دی ریکارڈنگ کریندا پیاں تے ڈیلی دی ایڈیٹنگ تے ڈیلی دی ہی اپلوڈنگ کریندا پیاں۔ میرے ویورز کوں ڈیلی دی ویڈیو ملدی پئی۔ لیکن اوندے چ ویورز کوں تاں مطلب 15-20 منٹ دی ویڈیو مل ویندی ہے، ایزیلی انٹرٹین تھی ویندے، لیکن اوندے پچھوں بݨاوݨ وچ پوری ݙیہاڑ دا ہتھ بالکل ایویں ڳالھ ہے، ویڈیو سے بڑی محنت ہے، بالکل۔ اوندی پوری ݙیہاڑ the data record کرنا، اوکوں will record کر کے تساں ایڈیٹنگ کرنی، ولا اڄ کل ماشاءاللہ جیویں چلدا پیا نا رش عید دی عوام دے لیے، تاں نیٹ بہت سلو چلدا پیا، مسئلہ آندا پیا۔ تاں اوندے وچ اساں اپلوڈر کوں جیڑھا نا، یوٹیوبر کوں مطلب کافی مشکل پیش آندی اپلوڈنگ دے دوران۔ اڳے ساݙی ویڈیو تھی ویندی ادھے گھنٹے چ اپلوڈ، تاں اڄ کل تھی ویندی کھڑی ہے 2.5 گھنٹے، 3 گھنٹے اپلوڈنگ دی۔ تاں ایسا جو کافی مشکلات پیش آندن۔ تاں انہاں ݙیہاڑاں چ فیملی کوں ٹائم ݙیوݨا بڑا مشکل۔ پہلا ݙیہاڑا کیویں گزردے؟ عید پڑھدے وے، اوندے بعد فیملی نال گزریندے وے۔ ݙوجھا ݙیہاڑا دوستیں نال؟ دوستیں نال۔ تریجھا ݙیہاڑا؟ دوستیں نال۔ دوستیں نال، ویری نائس۔ پہلا ݙوجھا ݙیہاڑا ساݙا، پہلی ݙیہاڑ فیملی نال، پچھے ساݙی زندگی ساری دوستیں نال۔ آئے ہائے۔ اچھا، ویسے اچھے دوست ہوݨا وی اللہ سئیں دی نعمت ہے۔ اور اساں، میں خود چونکہ تہاݙے ویڈیوز کوں ݙیہداں، اوندے وچ نا اویس لشاری صاحب بڑے پیارے جیڑھے ساݙے بھرا ہن جی۔ اور انہیں دناں جیڑھی کھل ہے نا، آئے ہائے۔ تے الحمدللہ اے جی اللہ پاک میکوں ایں نعمت نال مالا مال کیتا ہوئے تے اڄ وی میرے نال میرے ݙو جگر ایویں سمجھو سڄے کھٻے بازو۔ اچھا، ہک اویس لشاری صاحب اور ہک سڄݨ ٻئے کوئی میں ویڈیو سے ݙیہدا، میرے کوں نام بھلیا ودے، میرے کوں طاہر شہزاد۔ طاہر شہزاد صاحب۔ جی، اے میں سمجھو ساݙے جگر ہن پئے۔ جگر ہن پئے۔ اچھا، میں او آہداں بھئی دوستی جیڑھی ہے، سنگت جیڑھی ہے، اگر چنڳی مل ونڄے تاں او وی جناب جو نعمت ہوندی ہے، اور اے یقیناً تہاݙی سوہݨی سنگت ہے۔ اور اکثر ایویں وی ہوندے، مطلب ساݙے نال ہی ہوندے، جیڑھی ساݙی سنگت ہے، او ایویں ہے بھئی اکثر ساݙے جیڑھے دوست ہن، اگر کہیں جا پکڑیج پوون سگریٹ پیندے ہوئے مثلاً، اقبال دی ودی ہے۔ اقبال دی؟ اے اقبال دی سگریٹ ہے۔ اچھا، اچھا۔ اے تقریباً ہر جیڑھا ہوندا نا جھنڈ دوستاں دا، انہاں چ ہک ݙو ہنج ہوندے جے۔ نہیں، اچھا، ول اقبال کوں پتہ تاں ہوئے بھئی اقبال کوں ݙسے سی میاں، اے سگریٹ تیݙی ہے۔ جی، جی۔ ایویں ہے نا؟ جی، جی۔ اچھا، اقبال جیلے اوندے گھر ویندے، اوندا پیو، ݙاݙا کوئی نہ کوئی منہ بݨے ٻیٹھا ہوندے اوندے نال بھئی خیر ہے۔ اچھا، بندہ پر یار میں کجھ کیتا تاں کائنی، پتہ نہیں کیوں منہ بݨے ٻیٹھے۔ او بعد پتہ چلے بھئی جوان چن چاڑھی کھڑے۔ چن چاڑھی کھڑے۔ جیڑھا تے کجھ دوست ایجھے ہوندے ہن۔ کوئی دوست نال کوئی واقعہ یاد ہے، کوئی ایں طرح دا، کوئی ایویں شغلی، مطلب کوئی شغل تہاݙے نال کیتا ہووے، تساں آکھو یار میرے کوں پتہ ہی کائنا ہئی تے میرے نال ایویں تھی ڳئے۔ جیویں کہ اکثر ایویں ہوندے نا، مطلب جیڑھے سنگرز ہن، مثال طور سنگرز ہن، میرے ہک دوست ہے سنگر نا، تے او سنگر پیا، دوست پیا آکھے، یار ڳالھ ایویں ہے بھئی اے میرا جیڑھا دوست ہے نا، اے کہیں کنے پیسے گھن تے، ایونٹ دے پیسے گھن تے، تے ایونٹ فائنل کیتے کھڑے، میرے کوں پتہ ہی کائنی ڳالھ دا۔ نہیں، اینجھا کوئی نہیں، خیر، میرے دوست پیسے نہیں نا، مطلب اوہ کوئی شغل، مطلب کوئی یارانہ شغل جیڑھا ہے پیا، مطلب کہ تہاکوں پتہ نہ ہووے، ایکسپیکٹ نہ ہووے تہاݙے، اور اچانک تہاݙے نال تھی ونڄے، تساں آکھو یار میرے یار ایویں کر سڳدے۔ مطلب شغل شغل وچ کوئی مطلب شغل ایویں کہ میرے دوست الحمدللہ اتنے اچھے ہن پئے، پہلے نمبر تے تاں میرے نال اینجھا کوئی وی ہووے تاں میرے نال مشورہ کرن، میرے کوں آگاہ کرن، ݙسا ݙیندن۔ بھئی رس نہ پووے جان۔ ملوک، ملوک ٻال رس نہ، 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 رسݨ والا بندہ کوئی نہیں۔ نہ انہاں نال رسݨ والا کوئی، نہ ہی نہ او میرے نال رس جاندے، ہک ٻئے نال ڈھیٹھ ہیں پئے، بالکل۔ بالکل ٹھیک ہے۔ جے رس پئوں تاں ہک ٻئے کوں اوکھے منینے، جو سب پتہ ہوندا بھئی مناوݨ آوݨا کائنی تے میں رسݨ والا وت کس کیتے۔ اچھا۔ جی الحمدللہ۔ اے مناوݨ والی ڳالھ مطلب کوڑی ہے؟ نہیں، ݙسیندا تاں پیاں ڈھیٹھ، ڈھیٹھ دا مطلب اے کیا ہوندا ہے؟ مطلب اے نہیں۔ بس بھئی۔ اے ڈھیٹھ انج ہے پیا۔ اچھا۔ تاں الحمدللہ دوست میرے، اونویں تاں ساݙے درمیان کافی زیادہ شرارتاں چلدیاں رہیاں ہن۔ بھلا شرارتاں انج ہے، میں کجھ ݙساوݨ دا کائنی، میں کجھ جیڑھا نا فی الحال میرے ذہن وچ آندی کائنی پئی، تاں میں انشاءاللہ میں پروگرام دے وچ کوئی یاد کر گھناں تاں ولا تہاکوں اڳاں۔ بالکل ٹھیک۔ چلو، شرارت سی، اساں تہاݙے پچھسوں۔ اچھا، اوں توں بعد اساں تھوڑا جیہا یوٹیوب والے پاسے آندے ہیں۔ یوٹیوب لائف دے حوالے نال تھوڑی جیہی ڳالھ کرنے۔ یوٹیوب دے اتے آوݨ توں بعد تہاݙی زندگی کتنی مصروف تھئی ہے؟ تہاکوں لڳدا ہے کہ زندگی مطلب اوں طرح دی کائنی جیویں پہلے ہوندی ہے؟ جی نہیں، بہت زیادہ چینج تھئی ہے میری۔ دوستیں کوں ٹائم ݙیندے ہوندے پئے؟ دوستیں کوں ٹائم ݙینا، لیکن اے کہ میرا اکثر یوٹیوب دے دوران وی تساں اگر ورک ݙیکھو تاں میرا اکثر کیا، میرا تقریباً گزردے ہی دوستیں نال ہے۔ میرے اگر کوئی وی ولاگنگ ویڈیوز ہوسی تاں کوئی خاص اینجھی وی میرے خیال ہے ویڈیو کائنی کہ دوستیں نال ویڈیو نہ ہووے۔ کم اے نہیں کہ دوستیں بغیر چل ویڈیو نہیں بݨدی، ویڈیو بݨ ویندی، لیکن اے کہ جیڑھا دلی طور تے سکون یا جیڑھا مزہ آندا ہے نا، او دوستیں نال آندا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ولاگنگ جیڑھا ہے، ولاگ، ٹھیک ہے، اساں ہک لفظ سݨدے سے بلاگ۔ بلاگ اے ہوندا ہے کہ تساں مطلب کجھ لکھدے وے۔ ولاگ ہے کہ ویڈیو لاگ، یعنی کہ ویڈیو تساں ڈیجیٹل وچ آ ویندی۔ اچھا، ڈیجیٹل آ ویندی۔ اچھا، ولاگنگ دے وی کجھ طریقے ہن۔ بھئی تساں ٹریولنگ ولاگ کریندے وے، تساں کہیں چیز کوں، جناب ہے جو اپݨی زندگی دے بارے، یعنی کہ لائف ولاگ کریندے وے، اور ٻئے وی بہت سارے ٹرمز ہن جنہاں اتے جناب ہے جو ولاگنگ تھیندی ہے۔ تساں جیڑھی ولاگ کریندے وے، میں تاں ݙیہداں، میکوں پتہ ہے، میکوں آئیڈیا ہے۔ تساں اپݨے ذرا سارے لسنرز کوں ݙسیسو کہ تساں کیں طرح دی ولاگنگ کریندے وے، اور ایں طرح دی ولاگنگ دا جیڑھا مقصد ہے، اوندے تہاݙی پرائیویسی راہندی ہے یا نہیں راہندی؟ جی ہاں، میں او بالکل تہاݙے لسنر کوں ݙسیساں کہ ایندے چ میری ولاگنگ ہے کہ میں اکثر میری 60، 70% جیڑھی میری ولاگنگ ہے، او سرائیکی کلچر تے ہے۔ میں سرائیکی کلچر کوں زیادہ توں زیادہ پروموٹ کرݨ دی کوشش کرینا تے فی الحال ایں ٹائم we چلدے پئے پروجیکٹ میرے۔ سرائیکی کلچر کوں پروموٹ کریندے ہوئے تساں ٹریولنگ وی کریندے وے، یعنی کہ سفر کر تے وی تساں ویڈیو بݨیندے وے؟ بالکل، کافی، ساری ساری رات دا سفر ہوندا، ساری ساری ݙیہاڑ دا سفر ہوندا۔ میں جیویں کہ ساݙے سرائیکی کلچر وچ میلے آ ویندن، اے چیزاں آ ویندن، کہیں علاقے دا ٹور ہوندے، ٹور آندے، اے چیزاں مطلب میں سرائیکی کلچر جتنے تقریباً 60، 70% میرے چینل تے مواد تہاکوں ملسی سرائیکی کلچر پروموٹنگ دا۔ ولا 30، 40% میری اپݨی پرسنل لائف دے اتے تہاکوں ایندا مواد مل ویسی۔ مواد ملسی، ٹھیک ہے۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، ولاگنگ جیڑھا ہے، ایندے وچ اے ہوئے کہ تساں کہیں کہیں جا تے اے ہوندے کہ بھئی تساں جیویں سویرے اٹھݨے، ٹھیک ہے، تساں اونکوں وی شوٹ کریندے پئے وے، بھئی تہاݙے والیں دا تہاکوں پتہ کائنی، تہاݙے کپڑیں دا تہاکوں پتہ کائنی۔ اور اوں توں بعد تہاݙا جیڑھا آڈینس ہے، یعنی کہ اگر تساں گھر شوٹ کریندے پئے تہاکوں نہیں پتہ کہ اڳوں سامݨے کون آ ویسی۔ ٹھیک ہے، اچانک ایں طرح دے سینز بݨنے۔ تاں ری ٹیک تھیندے بار بار نا۔ تاں کتنا ہک کوئی محنت تھیندی ہے ہک ولاگ بݨاوݨ تے؟ مطلب اگر 15 منٹ دا تساں ولاگ بݨیندے پئے تاں کتنی ہک محنت تھیندی ہے؟ بالکل، اے 15 منٹ دا ولاگ اگر میں جیلے سٹارٹ اپ وچ نواں نواں سٹارٹ کیتے، اس ٹائم تاں میرے کوں بہت زیادہ محنت لڳدی ہے تے اکثر میرے ویڈیو تے ضائع وی تھی ویندے ہن، کیونکہ اس ٹائم اکثر ہی میرے ری ٹیک، او ری ٹیک گھن گھن کے ول ول وی، لیکن او خراب تھی ویندے ہن، میرے ذہن دے مطابق ٹھیک نہ بݨدے ہن، ول میں انہاں کوں ڈیلیٹ کریندم۔ لیکن ہݨ 4، 5 سالاں the experience تھی چکا ہے، تاں ری ٹیک مطلب اتنے کوئی نہیں ہوندے۔ اگر کوئی ݙیہاڑ وچ کوئی ہک ݙو وی آ ونڄے تاں او وی ول انہاں کوں میں اپݨے اندر سدھارݨ دی کوشش کرینا کہ یار میں اتنا عرصہ تھی ڳیا، اتنا ایکسپیرینس، خود کوں ولا سدھرینا کہ یار نہیں، انج نہیں کرݨا چاہیدا تیکوں۔ تاں ݙیہاڑ اگر میں 15 منٹ دی ویڈیو ہے تاں میکوں ایویں سمجھو کہ اوندی ریکارڈنگ تے لڳ ویندے 6-7 گھنٹے نارملی۔ ٹھیک ہے۔ تے اوندی ایڈیٹنگ تے وی 4-5 گھنٹے ہک ویڈیو تے ہک ویڈیو تے لڳ ویندے۔ جی۔ اچھا، یوٹیوب کوں ݙیہدے ہوئے اگر میں اپݨی ڳالھ کرساں کہ میں بہت سارے ایجھے یوٹیوبرز ہیں جنہاں کوں میں ݙیہدا، میکوں اچھے لڳدے ہیں، ٹھیک ہے؟ یعنی کہ فیورٹ دی ٹرم ہوندی ہے کہ یار اے یوٹیوبر نا انت ہے، اخیر ہے۔ شہزاد، یعنی ویلے منڈے دا کوئی ایجھا فیورٹ یوٹیوبر جیڑھا اونکوں لڳدا ہووے کہ یار اے یوٹیوبر ٻہوں اچھا ہے اور ایندے اتے آ تے میری ڳالھ مک ویندی ہے؟ جی ہاں، پاکستان دے، میں اپݨے پاکستانی یوٹیوبر دی ڳالھ کریساں، جیڑھے ساݙے سینئرز ہن، میں ٻہوں عزت کرینداں، میݙے استاد وی ہن، میں انہاں کوں ݙیکھ ݙیکھ کے میں اے سکھاں۔ جیویں کہ ساݙے پاکستانی ولاگر ہن پئے، ماشاءاللہ ٻہوں وݙے ولاگر ہن پئے، مرو، مرو انہاں the channel ہے پیا۔ تے ٻیا تیمور صلاح الدین۔ جی ہاں۔ تے بالکل، میں انہاں دا ویور ہاں تے ٻہوں وݙے ساݙے میں سمجھو استاد وی ہن پئے۔ تاں ݙوجھے نمبر تے تھی ڳیا کھجلی فیملی یوٹیوب چینل ہے، او ولاگر وی ہن تے روسٹ وغیرہ وی کریندن۔ ٹھیک ہے، بالکل صحیح۔ تے ٻیا شامیر آواز، شبیر جعفری۔ ٹھیک ہے، شبیر جعفری۔ شبیر جعفری۔ اے سارے استاد، انہاں کوں ݙیکھ ݙیکھ کے اساں سکھے ہیں، تاں اے میݙے فیورٹ وی ہن، مطلب ٹھیک ہے، فیورٹ وی ہن، فیورٹ اچھے یوٹیوبرز ہن، فیورٹ وی ہن۔ بالکل ٹھیک ہے۔ اساں ہک ٻئے ڳاوݨ والے پاسے ڄلدے پئے ہیں اور اے بڑا خوبصورت ٹریک ہے، اے ٹریک میݙا وی بڑا فیورٹ ہے اور یقیناً ساری سنگت کوں جتنے سارے سٹوڈیوز موجود ہیں، باقی اوویں ڈھیر عوام ٻیٹھی ہے، مگر ایویں چپ چپ ٻیٹھے ہیں، ایویں لڳدا پئے جیویں مطلب جیڑھا نا سمجھ ونڄو۔ بس اچھا، ہک سوہݨا جیہا ڳاوݨ چلدے پئے جی، ڳل نبھاوݨ دی ہوئی ہئی، دل ملاوݨ دی ہوئی ہئی، چھوڑ کے جاوݨ والی اے تاں ڳل کوئی نہیں ہوئی۔ آؤ، نال تے سݨدے پئے کہ ساݙے نال سݨ اقبال تے میݙے نال شہزاد عرف ویلا منڈا۔ اور ول آندے پئے جی، ول مزید انہاں the personal life دے حوالے تھوڑی جی ڳالھ کرینے، اوندے بعد ول ٻہوں سارے ڈھیر سارے ڳالھیں اوندے تے اسیں گپ شپ کریسوں۔ ساݙے نال رہسو، کتھیں نہ ویسو اور سݨدے رہسو ملتان پولیس FM 88.6 دے اتے اپݨے سوہݨے جیہے بھرا اقبال نوناری دی آواز۔